بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك والحمد والملك الحق المبين وعلى صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. እንግዲህ ያው በኢድ ወተፍሪቁ በሚሰው ዘናፈታ ብሎ እንግዲህ ያው ሊሄደው ሄዶ የሚመጣው መጥቶ እንግዲህ ያው ሚዛን ተዛይሮ ሚዘወጀው ተዘውጆ ሚዘወጀው ዘውጆ እንግዲህ ያው ሰደቃውም አርጎ ተክቢራውም ብሎ ሰው እንግዲህ ተንበሽብሾ እንግዲህ አለ በዚህ ሰሞን ኢንሻአላህ። ያው ኢዶች ደስታዎች ሁለት አይነት ናቸው ይላሉ። አንደኛ ጊዜያዊ ደስታ ይላል እንደ ኢደይ ለመሳሰሉ ኢደል ፊጥር ኢደል አድሃ እንደዚህም ደግሞ አሩስ መዘወጅ መሳሰል እንደዚህ ደስታ ጊዜያዊ ዱንያዊ ደስታዎች ናቸው። ሌላው ኦሪጂናሊ በቃ ዘለቄታ ያለው እስከ በቃ በዚህ አመት በዚህ አክል ይቆማል ማይባል ሁሌም ደስታ ለማይክሮ ሰከንድ ያክል ማይከፉበት ደግሞ ጀነት ዓለም አለ። እንግዲህ በቃ ጀነት ዓለም ሁሌም ደስታ ነው። ከማ ቃለ ጀለ ወዐላ تعرف في وجوههم نظرة النعيم وجزاهم بما صبروا جنة وحريرا يعني نظرة وسرورا. النظرة في الوجه والسرور في القلب كما قال حسن البصري وكما نقله عنه البخاري رحمه الله تعالى. نظرة ميلا بفيت من نبض مالتنا وز مالتنا سبحان الله وبت يدستا يمتشوت مقلت يا مالتنا. سرور دمو دستا بقلب ያለው ነው ይላል። ሁለቱም ደስታዎች ሁሌም ይጎናጸፈው የጀነት ሰው ለአንድ ወር ለአንድ ቀን ለአንድ ሳምንት ሳይሆን ለሁሌም ነው። ስለሆነ እንግዲህ ያው አልহামዱሊላህ ይሄ በእስላም በረከት ነው። ኢዱ ራሱ ደስታው ራሱ ከኢባዳ ይቆጠራል። ተክቢራው ተቀበለላሁ ማለቱ ደስታ ወደ ልብስ ቀይሮ መልበሱ ሽቶ ማድረጉ መስተባሰቡ መስገዱ ተክቢራው ራሱ ይሄ ደስታ እስላማዊ የሆነ ደስታ መገለጫ ሙሉ ኢድ ነው። ደስታ ከመሆኑ ጋር ኢባዳ ነው፣ ወደ አላህ የምንቃረብበት ነው። ስለሆነም ነው በኢድ አጋጣሚ አላህ መወንጀል የለብንም ተብሎ የሚመከረው የሚዘከረው። ምናልባት ዛሬ ትንሽ ባለችው አጭር ጊዜ ማስታወስ የሚፈልገው አንድ ኒዕማ ላ ያስዱ አሐዱ ሚን العالمين ይላል። አንድ ጸጋ አለች ከዓለም አንድም ማይመቃኛትና ማይቀናቀናት አላ ወህያ التواضع ማተናነስ የሚባለው ነገር ተዋዱዕ አወላ ለአላህ ነው። ለአላህ ተዋዱዕ ትእዛዙ መቀበል ሲሩ ያለን ነገር በስርዓቱ መስራት ሳንጠየፍ ሳንዝናና ሳንኩራራ ሳንንጠራራ በስርዓቱ ያላህን ትእዛዝ መስራት ትልቁ ተዋዱዕ ይሄ ነው። كما قال جل وعلا إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون إلى بنيا آياتوች ሊያምኑ የሚችሉ እነዚህ በአያቶች የተገሰጹና የተዘከሩ ጊዜ خروا سجدا لله يعني ዝቅ ብለው የሚወድቁ የሚደፉ وسبحوا بحمد ربهم سبحانه وبحمده يمينوا وهم لا يستكبرون يما يكروا ما يكران مسيون الله جل وعلا مدحهم بالتواضع وعدم الاستكبار بمتنانس بالمكرات الله أودساتشو. وقال جل وعلا عن الملائكة يسبحون الليل والنهار لا يفترون ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون. يسبحون الليل والنهار لا يفترون. الملائكة وجه التواضع متناس لله موادك زق مالت اسمركيتو እንደዚህ ፍጹም ፍጡሮች አላህ ከብርሃን ፈጥሯቸው ለማይከሩ ለአፍታ አላህ ማይወነጅሉ ይሄን አቂም ሰጥቷቸው የሥራ ምድብ በተለያየ ሰጥቷቸው ሳላ በአላህ ኢባዳ ላይ ማይኩራሩ ትእዛዙ በስርዓቱ ሊፈጽሙ ይላል። ومن عنده ارسل زندالت الهي مالنا الهي ያለ ነገር እንደው ይባግድ ከአርሽ በላይ ናቸው ብለን ባንልም ማለት ነው። نعم عرشን ይሸከማል በአርሽ ዙሪያ ያሉ መላእክቶች አሉ። كما قال جل وعلا الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون الذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما
فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم إلى الله إنداره الذين يحملون العرش عرشنا من الشكموت إلى حملة العرش بدياو كباد تكبر كباد سرانا كباد أمانان مواتاتنا كباد بقعاتنا عرش عندما تقول الله كفتروا فطرتات بسوست قال يتوتال الى عندنا مجمره خلق على القول الصحيح من اقوال اهل العلم عرشنا قيل قال منه ميلو قالوا بدليل حديثي اول ما خلق الله قال اول نسبي عن اراوينه مجمره خلقوا نجر عرشنا كما في سيد من حديث عمران بن حسين رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم كان الله ولم يكن شيء وكان عرشه على الماء الله نبر منم ساينور عرش وهؤلاء يسوون له وفي سيد مسلم من حديث عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنهما قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قدر مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض 50,000 سنة وكان عرشه على الماء رواه مسلم الله يزي فطرتاتون وصاني وسينو አሳልፎታል ሰማይና ምድር ከመخلق 50,000 ዓመት በፊት ይላል አርሹ ውሃው ላይ ሆኖ ይላል ይሄ እንግዲህ ያው እነዚህ ሁለቱ ሐዲሶች አርሽ የመጀመሪያ መሆናዚ አላህ ነበር ምንም ሳይኖር ይላል አርሹ ከውሃው ላይ ሆኖ ይላል وقد صنف ابن تيمية كتابا بهذا السند كان لم يكن شيء من رسالة مستقلة بهذا السند صفوان في هذا الحول حديثي عمران وقال ابن حجر في فتح الباري وقال علامة ابن تيمية إلى هنا دي الشرح سيادرق هنا قدرقوا إلى وبالجملة يا عرش مشكموا قالوا انجلي عرش توست مجمرة خلقوتا ولتنيا دمو كفترتاتو على مور يبلا ارقوتال كعرش يبلا يهونا فطور ነገር የለም ለዚህ ተብሎ ከعرش በላይ ያለው ዓለምን ውጁዲ አይባልም ውጁዲ ያለው ነገር ደግሞ አለ አይባልም ከعرش በላይ ምንም የለም ፍጡር የሆነ ነገር ምንም የለም ለዚህም ነው አላህ ከፍጥረታቱ ዓለም ሁሉ የበላይ ነው ተባለ ይሄ ለአላህ ትልቅ ልዕልናና ለአላህ ግርማ ለአላህ ክብር ለአላህ ትልቅ ቦታ መስጠት ነው ከعرش በላይ ነው ማለት ነገር ግን የትም አለ ማለት ወይ موجود بلا مكان ብለው አህባሾች እንደሚሉት ማለት ለአላህ ክብር መስጠት ሳይሆን ክብር መንሳት ነው ባይጎዳም ማለት እና ከፍጥረታቱ ዓለም ሁሉ የበላይ ያርጉታል ሌላው ግዙፍ ትልቅ ነው ይላል ለዚህ ብለው ቁርአን ረብ العرش العظيم ይላል ረብ العرش الكريم ይላል ذو العرش المجيد ይላል عرش العظيم ትልቅ ግዙፍ عرش ይላል كريم የተከበረ عرش ይላል وكذلك مجيد بطعم سقفي تلك إلى وقال ابن عباس الكرسي موضع القدمي وأما العرش فلا يقدر قدره إلا الله سبحانه وتعالى قال ابن عباس عرش يسون تلك النات كالله بقر ما نم آيات أو بلو يلا إذن عرش انقدياو سوست من ليا أهلو انقدياو عرشي بالشك ملايكة وچالو يلعن ايه تواضعنا عرش مشكماتهم طاعه لامر ربهم سبحانه وتعالى هذا نفس التواضع هي تلك جزف علم بيت ايه اشاير اللون علم اللي يشكموا مادرك يا الشيء مشكماتهم تلك يا تواضعنا ومن حوله الذين يحملون العرش مبتدا ومن حوله ما طول المبتدا وما طول المبتدا مبتدا والذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم خبر مبتدا وما أطف عليه المثال يقوم مهوران الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم الله جل وعلا انه عرشنا كعرش ذريالو ومن حوله الذين حول العرش وهم الكروبيون يبالالو وهم الملائكة المقربون كما عرفهم العلماء ملائكة المقربون كالله عربيت الله ملائكة وشناتشو يلالو كروبيون سموا بالكروبيين لتكربهم في خطايا بني آدم ይላል የሰው ልጅ ወንጀል ሲሰራ ጊዜ በጣም ይጨነቃሉ ይላል ሱብሃንአላህ ምንም ላይ ጎዱ እኛ አላህ በመታዘዛችን ምንም ላይ ተጠቀሙ ነገር ግን ቅን ሚሹ ስለሆኑ ጥሩ ስለሆኑ አላህን ስንታዘዝና ስንገዛ ደስተኞች ይሆናሉ ስለወነጀለው ጊዜ ተከዘ ወያል ቃል بعض السلف
أنصف الخلق للخلق على الملائكة وأغش الخلق للخلق إبليس لسو اجد ان ميشا كفطور كفل بينور ملائكه نو واغش الخلق للخلق سون በጣም አጭበርባሪ ቢኖር ኢብሊስ ነው ብለው የሚሉበት አጋጣሚ አለ እንግዲህ ያው ወለደ يعني ومن عنده لا يستكبر عن عبادته እሱ ከመገዛት አይኮሩም ይላል لا يستكبر عن عبادته ويسبحونه وله يعني ومن لا يستكبر عن عبادته ولا يستحسرون ايدنززوا ايقار استحسار والحسر والحسير مدنزز ማለት ማቋረጥ ስራ ማቋረጥ ደንዝዞ ስራ ማቋረጥ ማለት ይሄ ባህሪ መላእክቶች ዘንድ የለም ይላል ቡርቱ መሆናቸው ነው የሚገልጸው ولا يستسبحون الليل والنهار دم ولا يفترون ስራ ማቋረጡ ማለት ማቋረጥ ካለ ድካሙም ሊሆን ይችላል ዝም ብሎ ስራዎች ይላል ማለት ልትል ትችላል ሰልችቶም ሊሆን ይችላል ደክማም ሊሆን ይችላል والفطور اوسع من الانحسار ولا يستحسرون الال ايضا نززوا يسبحون الليل والنهار لا يفترون قالنا لليت بقنا بليت كفل الله يسبحوا ايقرطوا كل ليله ايو سجود ارغو قيامه اسكبتقوم منذ خلقه الله يميገኝ ملائكه አለ ይላል وكذلك ركوع ارغو الى يوم القيامه ጎንበስ ብሎ የሚቀጥ ملائكه አለ ይላል الله ሁሌም يسبح الى يوم القيامه የሚቀጥ ملائكه አለ ይላል سبحان الله እንግዲህ ያው ልዩ የሆኑ ፍጡሮች ታዲያ አላህ من رحمته ግን ሰውሯቸዋል ከኛ እነዚህ መላእክቶች በጋት አላህ እንደፈጠራቸው ቢሆን አንችልም حتى النبي محمد صلى الله عليه وسلم جبريل ሁለት ጊዜ ነው እንዲያዩ አቂም ሰጣይ ለዛም ብዙ ነገር ጅብሪል ከራሱ ላይ ያላምዳቸው በጋሩ ሂራ የመጣ ጊዜ ወህዩን ሊያላምዳቸው ይሄም አላህ ሰጥቷቸው አቂሙን ሌላ ደግሞ ሰማይ መላእክታን ሀገር ወዳ እዛም ሲድረተል ሞሊያን አጃኢብ الغرائب ያዩበት አለም ሲወጡ በዚህ አይነት ባህሪ ወጣ አይችሉም ውስጣቸው ያለው የሰይጣንን እንግዲህ ምንድነው ምሽክ አለቀታን ሰውዳ ጥቁር ሐሞት ውስጣቸው ሐዘ ሸይጣን ወጥቶ ልባቸው ፕርሽን ተደርጎ በዘምዘም ታጥቦ ከዛ ህክማና ኢማን ተሞልቶ ተጠግኖ ነው ሰማይ ወጡት ይላል رأيت امرا لو رآه غيرك لتهيلال ነገር አይታል ካንተ ውጭ ያለ አካል ቢያየው ይዋልል ይቀልጥ ነበር ይላል ሱብሃንአላህ إذن እንግዲህ ያው ኮራት መላእክቶች ባለ መኩራት አላህ ወድሷቸዋል ሙእሚኖች ሳሊዎች አንቢያዎችን ባለ መኩራት አወድሷቸዋል وقال جل وعلا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين الله جل وعلا ለመላእክቶች ባነበት ጊዜ ለአደም ስጁድ ውረዱ ቢለቃላቸው የአደም ቢልጫን አላህ ካሳየ ወዲህ እንግዲህ እንደምታውቀው ከጭቃ ንጥረ ነገር ኡንሱሩን ከጭቃ ሰርቶት ከዛ ለ40 አመት አልፎበት ከዛ ነፍዘርቶበት ከዛ ሁሉን ነገር ሲመሳውቆት ከዛ በኋላ ያው ቀደም ሲል መላእክቶች አደም እንደሚተካ ነግሯቸው ነበር ወይ ተቃረቡ መላእክኒ ጃኢሉ ፊል አርዲ ኸሊፋ ብሎ ነግሯቸው ነበር ቃል ተጃሉ ፊያ ማይፍሲዱ ፈይስፊኩ ዲማ ብለው ነበር ከዛ እንግዲህ ፈድሉን ቢልጫውን አሳያቸው እንግዲህ ከጭቃ ፈጥሮ ሲያበቃ የሆነ ነገር ሲመሳወቀው خلاص ከዛ መላእክቶች አቀረበ ነገራቶችን ሲም يعني انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقين አላቸው قال سبحانك لا علم لنا وقت الا ما كاستمعك بقى بلا الى اخر قال يا ادم انبئوني باسمائهم انت ادم የነገራቶችን ስሞች አስተምራቸው ንገራቸው فلما انبأوا باسمائهم قال انا اقول لكم اني اعلم غيب السماوات والارض ሩቅ ሰማይና ምድር ላይ ሩቅ ነገር ሰማይና ምድር ላይ ሆኖ ሩቅ የሆነው ነገር አቃል በረከት ወአለማ ትዱኑ ባኮን ተክቱሙን የፋረጋችሁትና ምድብቀው ነገር እንደሚያቅ አቃል በረከታችሁ ነበር ብሎ አላቸው ታዲያ አሁን አደምን አስተባራት ፈዛረ ቢሃዛ ፈድሉ አደማ على الملائكه يا ادم ولذلك علماء ملائكه ይበልጣል ያ የሰው ልጅ ይበልጣል በሚል ተከላልፈዋል ይሄኛው እንግዲህ አየት አደም እንግዲህ ከመላእክቶች በልጧል የበለጠው በስራው ነው ወይስ ዝም ብሎ የሰው ልጅ በመሆኑ ነው ሲጀመራው ብቻ ብዙም ጊዜ ያው የሰው ልጅ በተፈጠረው የጥሩ ነገሩ ሳይሆን በስራው ነው አላኩል ያለው ኺላፍ አላቸው መላእክቶች ይሻላል ቢሉአል ሰው ይሻላል ቢሉአል ነአም
አንቢያዎች ሩስሎች ከመላእክት ይሻላሉ ማለት ያ ሁሉም የተስማማበት ነው ሳሊህ አልበሸርና ሰሃባዎችና ሳሊሆች አውሊያዎች እነዚህ ሹሃዳዎች ከመላእክት ይሻላሉ ሳይውቀው እነሱ ይሻላሉ ይላል ወቂላ ይሻላሉ ይሄ ይሻላል ያ ይሻላል አንልም ፈድሉ ያው የአላህ ነው ይላሉ ወቂላ አሁን ዱንያ ካለው አንፃር አሁን ካለበት አንፃር መላእክቶች ይበልጣሉ ምክንያቱም አላህ አይወነጀ ሰው ልጅ በዚህ ዓለም ላይ የወነጀላ ያው ከኢብሊስ ጋር ፍትጊያ ነው ወንጀል ላይ ፍትጊያ ነው ቢንጫው አልተገኘም ምክንያቱም ኢብሊስ በመላእክቶች እሺ በሰው ልጅ ነው የሚፈታተነው በመሆኑም ያው መጨረሻ ከሆነ አሁን የሰው ልጅ ይበልጣል የሚለው ወሃዳ ቀውሉን ጀምዑን ሐሰኑ ወቀዛም ኢለይ ሸይኽ ኢስላም ተይሚያ ወደዛ ይደዋል አላ ኩሊ ሐል ያው መላእክቶችን እንግዲህ ያለ አደም ወረዱለት ብለው አላቸው አንዳቸው ሳይኮሩ ለቃሉ ሹባለ ሻሂድ فسجد الملائكه كلهم اجمعون ሁላቸውም ወረዱ አልኮሩም ነው ማለት ሻሂድ الا ابليس ابى واستكبر እንዲህ አለ ኮራ وكان من الكافرين ككاديانوች ሆነ ይላል وكان من الكافرين ከዛፊት ካፊር ነበር እንዴ ከካፊሮች እንዴት ሆነ قال في علم الله والله علم دلوم بأزل نبل مزل يعني في علم الله أن من كوال توقدم نبر يعني جنسونا وقيل وكان الكافرين كان لسينورا تحول كذلك أجمروا كافرون إلى فعندي أو على كل حال ياو ملائكة أيكورون صالحة أيكورون أنبياء أيكورون أمانيوت تككلن أمانيوت أيكورون ስለሆነም አንድ ሰው ሙተዋዲ የመሆን ያለመሆን መገለጫ ስጁድ ነው ተባባለ ይደላ ስጁድ የተዋዱ ቂማ ነው በመጨረሻ ከስጁድ በለጠ አካላዊ ተዋዱ የለም አካላዊ ተዋዱ ከስጁድ በለጠ የለም ወዲያ ወደ في صحيح مسلم ان النبي صلى الله عليه وسلم قال اذا قرأ ادم ايه السجده فسجد بكى الشيطان ويقول أمر ابن آدم بالسجود فسجد فله الجنة وأمرت بالسجود فأبيت فلي النار إنه عند سو قرآن أسرات بوتا لا يلو آية السجود يسورد بوتا وتشال إن قرتو سورد جزء إبليس يعلق سالال منه ويني إني بسجود تازيش مالت يا آدم نجو بسجود تازو سجود ورد جنة على الله إني بسجود تازيش እምቢ አልኩኝና ኢሳት አለልኝ ብሎ ይላል አሉ ስለዚህ ኢብሊስን ያዋርድ ነገር ቢኖር እንደስጁድ ነው ለምን እሱ ስጁድ እምቢ በማለት ኮርቶ አልተናነስም በማለት የጃነም ሆኗል ስጁድ የሚወርድ አካል ደግሞ የሱ ተቃራኒ ስለሆነ እጅግ ቆሽቱን አሳርደዋል በመሆኑም ሰላት ውስጥ ረሳሰው سجود السبع يتنقبበት ምክንያት ይሄ ነው كما قال النبي صلى الله عليه وسلم اذا شك احدكم في صلاته فلن يدري كم صلى اثلاثا ام اربعا فليطرح الشك وليستبني على ما استيقن ثم ليسجد قبل ان يسلم بعد ما يسلم فان كان صلى خمسا كانتا يعني شفعنا صلاته وان كان صلى تماما كانتا ترغيما للشيطان او كما قال صلى الله عليه وسلم يلا ملكتኛ صلى الله عليه وسلم አንዳችሁ የሰገደ ያለ ከሸከካ እና አራት ረካዓ ቢሰገደው ሶስት ነው ከሸከካ ሶስት ይበልጣል እርግጥ ተባለው እሱ ስለሆነ ከላስ አንድ ጨምር ይላል ከዛ እንግዲህ መጨረሻ አካባቢ ወይም ካስተላመተ በኋላ ወይም ሳያስተላምት በፊት سجد السهو يمرشيا يمرشاس يمتقن يورد من البعض بمسارته أرات تكك يسجد كهونا مالت أمس سجد كهونا النزي هلتو سجودوش لك أرات اندسجد يادرقل لكاري من البعض أقباباوي كهونا صلاته ومس سجد كهونا شيطان ما ورجع هنا اللوار እንግዲህ ማዋረ ተርጊም ማለት ኢልሳቁ ሸይ بالرغاب والتراب ባፈር ማስጠጋት እንግዲህ ሸይጣን ማዋረድ ወስጁ ሸይጣን እጥቃዋሪደዋል وقد قيل وان هوا بك ابليس لمعصيه فاهلكنه بالاستغفار والندم وسجده لله وسجده خاشعه لله سجود مقترفين
ومقترب الآن إذن إنجلي ياو يتوادو مجرشاو انت السجود ولذلك قال النبي صلى الله عليه وسلم أقرب ما يكون أبن الرب وهو ساجد باريو كجتاو بيتام بقربت ذي بنور بس لمن يتوادو مجرشا بقت إمان يمي قرمو كسوليج بتام كسولنتو كفل يتكبر جنبارو نمينا إهل كبر جنبار لهيارو جتا لهيال قيوم سيدفع بقى كمنم بلا ودا الله ميقربበት ጊዜ እጅግ ቁርኝቱ የሚጠብቅበት ጊዜ ቢኖር سجود ላይ ነው ስለዚህም ነው ዱዓው መቅቡል ሊሆን ይችላል كلما كان المرء اشد مخالفه لنفسه واقرب الى الله بطاعته كان اقرب اجابه ባሪያው ለአላህ እንግዲህ ያው በተናነሰ ቁጥር ነፍሱን በካለፈ ቁጥር ወደ አላህ የሚቀርበት ስራ በሰራ ቁጥር ወደ አላህ ቀረቤታው ጠበቅና ባዛ ይላል إذا እንግዲህ لما كان السجود يعني قمة في التواضع شرع في الصلاة جبيرة بصلاة جبيرة بل باندورك ولا السجود هو يገርማችኋል قيام خضوع አለበት በከፊል አለበት ነገር ግን ቆማ ነው ዝቅ አላልከም ቆማ ኢባዳ ቢሆን ወቁም ለቃዲት ይቆማል ሩኩዑን ከቆምከበት አሁን መተናነስ ነው ለሌላ አካል ማድረግ አይቻልም ግን ሆኖ በሆነ ምክንያት እንደዛ ለስጁድ የመጨረሻ ተዋዱ የመጨረሻ በቃ የአካላ ወተዋዱ ስጁድ ነው በመሆኑም ነው ያው በስጁድ አላህ ደረጃ ኢነከ ላን ተስጁድ ሰጅደተን إلا رفعك الله بها درجة وحط بها عنك خطيئة لا لسبت الترتم بذيش على درجة كفش بها درجينجي إنها وانجل عندما الله بها راقف النهجي سجود دعاء مقبول هنا وانجل الراقفة درجة كف الآن إبليس تانا الددالة ودع الله تقرب الله ولذلك قال جل وعلا كلا لا تطيعوا واسجد واقترب لا أبو جهل اشتبروا سجود ولا تقارب الى كان النبي صلى الله عليه وسلم ودا ከተላኩ እስከ 3 አመት ድረስ ዳራ ቀርቀም በሚባል ቦታ በድብቅ ዳዕዋ ያደርጉ ነበር የመጣ ሰው በድብቅ ሰልሞ ይሄን ነበር ማንንም ሳያቅ ከነዚህ ከመሳፍንቶ ከመካንቶች ሰወር ያለች ቦታ ነበረች ዳራ በቀርቀም እንዳ ቀስሪ ሰፋ ቤተ መንግስት አለበት ዛሬ መካ ከመሰራ በጥጉ ያለ ነው እዛ ጋር ነበሩ ከዛ ከ3 አመት በኋላ በጋድ ዳዕዋ አደርጋላቸው ያው فاستمعتوا بقى دعوة وقال وتدعوا هذا الجمع دعوة كما رجعت قال صلاة جمع يسجدون بس صلاة كعبة هذا يسجدون بس إيه نقول قريشوتي إجيك أصدر قطعتشوا بتلاقي فرعون هذه الأمة أبو جهل لعنه الله السبطان أن الددوت إيه الناس لا تعبدوا يسجدون لا تعبد الرسول ما توصل استعبد يقرب يعملكم يستعجوا يا إبادة إذا لا يتلعن كعبة أقدم سجدان لا كعبة أيدلهم إيه كافرون أوقوان دعواهم يا متوماتهم مقارن جمروان كذا تنادى أبو جهل يؤخر محمد وجهه عندكم عند الكعبة سجود ورد أيدل واللات والعزى لئن رأيته يسجد عند الكعبة لأطعنا على رقبته على الذكر بلاد وعزى من البين كابادك محمد سيسجد كايهوت አንገቱ የጀነግጭ ነው የሚጨፈልቀው ብሎ ማለይና እንዳለም ያው ቀጥታ የሰገዱ ያሉ ለረቅጣቸው ልክ ሰተት ብሎ ሲመጣ በዛጅ በቅጽበት ኃይለኛ ጋዳን የሆነ መላእክት ክንፍ በመሃል አግዲም ገባበት ወደ ሐሪያ ለከለከ ምን ነው ማለክ إني لما ذهبت للذي قلت يا الكتن الذي سراسيت كذا فأتردني يعني خندق وأجنيها كنفنا أن قدل بمحال دي أبقات أمانيو منامن بلوالنا لبس نقر ذاك جبريل لو دنا مني يكتها تفاو نبر سوندتنا بچك أدر جو نبر ቆይቶ ሲል አሁንም እናደደው ጉዳይ በጣም ቆሽቱን አሳረረ ወላሂ ማሞድ የለበ በዮት ያጠወመት እኛን ተቋርጦ አይሆንም በከመጨረሻ ትግስቱ አለቀ ትልቅ ድንጋይ ይዞ መንገድ ላይ ተቀምጧል ወደ ከቁረይሾች መሳፍንቶች አገኙት ማለከ አበል ሐከማሉ ተበላከ ነብዩ አቡ ጀህል አሉት እኔ ሙሐመድ በጣም እናዶኛል ስለዚህ ይሄን ድንጋይ ሲሰግድ ጀል ይጨፈልቀው ነው የሚፈልገው ከዛ በኋላ ለሱ ወገኖች ሲጥሩ ይግደሉ የራሳቸው ጋር ብቻ ይልከል ይዋጣ እኛማ ሳንወጣ አንሰጥም ከጎን እንቆማለን ታሰብከም አንከላከለው ሀያቀጥላሉት
እንዳለም ድንጋዩን ይዞ ትልቁን ድንጋይ የተንገዳገደ የሰገዱት ልቦቸው ሲሆን فإذا به فوجئ بأمر عظيم هائل እንዲህ ይዞ ያለ ያለ ወደኋላ እጁ ደርቆ ቀረ ማለክ ሲሉ አሁን ያልኩትን ለማድረግ ሲሄድ ኢተረደኒ يعني فهل أسود ليس لسنه ولا لنابه مثل الوعاء يقول كل اللي هذا القصير تلك يجمل كرمات وقرط الصوم منو عجك أي شيء مالك عندي أبقى انت نعلم النبي سيدك جيبني بس عندي ياو ما نشاهدوا الله يدود من هذا كلا لا تطيع واسجد وقتها عشان سجدوا لك تقارب على ومن جملة يا تواضع متنانس مالتنا وبطعام بإسلام بمزمر كيقلتان في سيد مسلم من حديث إياد بن همار المجاشي الأنصاري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال إن الله أوحى إلي أن تواضعوا حتى لا يبغي أحد على أحد ولا يفتر أحد على أحد رواه مسلم الله ولني ملك تبتو درس بساتو انت تنانسوا عنده بعضو دنبر انداز عنده بعضو انداي فوكر بلو يعنبت القاطعاني الله وكان النبي صلى الله عليه وسلم يعني مثالا حيا عظيما في ذلك بل تلك تمثالات تنبى النبي صلى الله عليه وسلم بتواضعاتهم وكان يأكل من عماسا يبلو نبر تليته ولي بيتشاچا يبلو نبر بل مقامات ايلي نبر كسابوچاچا اندو اكل اندو አንድ አራቢ ባለገሬ መጣ የስታቸው ወሬ ሰምቷል አይኩል ኢብኑ አብድ ሙጠሊብ አለ የተጃው ነው የሙጠሊብ ልጅ ቢሎ አላቸው ግመሩም ተወዛው ማስጂድ አስሮት ገባ هذا الرجل ابيض المتقي نچو የተንተራሰው ሰው ብሎ ሐዲስ ይላል ታይቃቸው አይለዩም ነበርና ተዋضع بل ورد في صحيح البخاري عن هريرة أن النبي صلى الله عليه وسلم قال لو هدي إلي ذراع لقبلت ولو دعيت إلى كراع لعجبت كراني بالو يبقى حالا وجرا ላይ እንደዚህ ነገር የታቀፈው እንትን ሲገፈፍ የሚያንጠለጥሉበት ያ እንትኑ ጋር ማለት ነው ኩራን ደረቁ ስጋ የለው ለሲጦታ እሱ ይመጣል ይቀበል ነበር ለተዋዱ ቢላረግ ላይ ሄደ ከተጋ አይልም ነበር ለግብሻ እሱ ተቀቅሎ ወደሱ ግብሻ ቢጠራ ይሄድ ነበር ተዋዱአቸው ነው ሱብሃንአላህ وفي سيد البخاري من حديث أنس رضي الله تعالى عنه قال إن كانت الأمة من إماء المدينة لتأخذ بيد النبي صلى الله عليه وسلم فتنطلق به حيث شاءت ما البخاري يقول أنس ما يسرساتቸው ነው ይሄው ታሪክ ሲናገር ከመዲና ኢማ ባሪያዎች ወይም ህፃናት ሴት ህፃናቶች ወይም አሽከሮች ወይም ልጆች እና እጃቸውን ይዛት ይዞር ነበር ወደ ፈለገችበት ይላል ለተባሉአቸው ነብይና ተከሰረን እንዴት ህፃናት ልጅ بعد ورد في سنن داود أنس رضي الله عنه مر على صبيان وجلوس وسلم عليه فقال كان النبي صلى الله عليه وسلم يفعله عند كان صلاتوች ሰብሰብ ባሉበት አለፈ አነስ ሰላም አላቸው ከዛ ነብዩ ኢየሱስ ህፃናትን ሰላም አለይኩም ይላባሹ ተዋዱ ነው ተቀኝ ህፃን ከማይቆጠር ቦታ ማይሰጥ ወይደም ጓደኛ እሱ አይነቱን ነው የሚፈልገው አይደል ተዋዱአቸው ማለት ነው وكذلك يعني التواضع من النبي صلى الله عليه وسلم عند مسعى يبال يهودي يقول ነገር ተበድረውታል ከረታት አንድ ቀን ተበድረውት ጊዜው ገና ቀነቀጠሮ ሳይደርስ መጣና ዑመር ሰሃባዎች ባሉበት ከዛ የተሳፈጠ የተሳደበ የተነጫነጨ መጣ ዑመር ያው በጣም ቀናተኛ ነው በጣም እንትን ይሰማል ድጋለና ለምን እንደዛ ትላለህ ታውጂ ብሎ ተዋሉት ምናልባት ያላገባ የሚጠይቀው በስራት ባባሙ ጠይቅ ይገባል ምናልባት ኢኔም ደግሞ የሚጎዳው ለማስተማር እሳቸው هو عادل العادلين ኢኔም የሚጮክረው ከሆነ በስራት ጮክረው ትለይ ይገባል እሳቸው ስለሚጮክሩ አይደለም ግን ፍትህ በራሳቸው ለማስተማር ፈልገው ስለዚህ ተነስተዋል ገና ከረከተው አልደረሰ ተነስተው ሰጠው የተበደሩት ነገር ስላስደነቀጥከው ጨምርለታል ጨመረለት إذا بقوموا أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله صلى الله عليه وسلم من نوعه أي نبيات بحري مولو نجار يجينا بربادي عليه نبيات بحري لا يبتلع
ትግስታቸው ሰብራቸው ሲድቃቸው አማናቸው ተቅዋቸው ወራአቸው ዙሁዳቸው ጂሃዳቸው ቅንነታቸው የአንቢያዎች ባህሪያት ለየት ይላል የአንቢያ ባህሪያት ሁሉ አንተ ላይ ተንጸባርቆ ቢያይቼ ነበር አንድ ነገር ብቻ ነበር ቀራይ ለክብራቸው ቆጡ የሚባል ነገር አጥቼ ነበር እጅን ለማወቅ ነው ያ መስመሩን ሲቼ በበስተግራ የመጣሁት በበስተጀርባ አሁን አይቻለው በቃ ስለዚህ ትክክለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱብሃንአላህ هذا كله ተዋዶ የተኛው ዛሬ ተራሳው የሚባለው እንዴት ነው ሰዓት አቀብላ የሆነስ ትንሽ ታስቀይመው ሀገር መሬት ይገለበጥ አይደለም ነበር አሽረፉል ሙርሰሊን የዳኛ ወልዳኛ የነቢዮች ነብይ የሳሊሆች ሳሊህ የአንቢያዎች ነብይ የነቢዩ ያሆኑት ሰሃቦቻቸው ተቀባሉበት ሲሳፈጥ መጥቶ وكذلك يعني استقرد واستسلف من رجل بكرا عند بالغري عند የግመል ወደ 4 አመት 5 አመት እንደዛ እድሜ የሆነ ግመል يعني ብድር ወስዶበታል ከዛ ማጣ ከፈዱን በተቆጣ ማጣ በጣም ድምጹን ጮክ አርጎ ማጣ ከዛ እንግዲህ ሳባው በጣም ተናደደ ነብዩ ይጮህባቸዋል ብሎና ናዳው ፈይን ሳይበል ያቂ መቃላ ለባለ ሐቅ መናገር መብቱ ነው ተውታ አቁ ስና ምስለሲኒ በእድሜውን አይነት ካላላ ፈልጋችሁ ከፈሉት ከግመላን አላገኘንም አሏቸው ከሱ ከተበደሉት አንድ እድሜ ማለት የአንድ አመት እድሜ የሚበልጥ እንጂ አላገኘንም አሏቸው አጡ ይሄን ሲጡ ፈይነ ኺያር الناس احسنهم قضاء ከሰዎች ምርጥ ማለት ክፍያው ጥሩ የሆነው ምናልባት ተበድረ ስታበቃ ትርፍ ጨምራለሁ ሳትል ያቺን መልሳለው ተስማምተ ስታበቃ ስትመልስ ጊዜ አሻሽለ ብትመልስ ችግር የለም ይሄ ወለደ ይባላል ወለድ ሊሆን ይችላል በዳይና ተበዳሪ በመስማሙበት ጊዜ የሆነች ጭማሪ ስምነት ካለ ወለዱና ለና وهذا مثال وكذلك كان للنبي صلى الله عليه وسلم ناقة تسمى الأدباء وكانت لا تسبق بل لا تكاد تسبق فجاء أعرابي على قعود فسبقها فشق ذلك على سابق رسول الله صلى الله عليه وسلم فقال حق على الله أن لا يرتمشي في الدنيا إلا وضعه الله كما قال صلى الله عليه وسلم يونس كمان أدباء متبع نفساته ما عندهم كمان أي كلمات النبر بطعم شوت النبر جهت تمر النبر آن بالا قريب أولا كمان كنت بلوت لا تتوات هيدا دربوات هيدا سابعون بطعم تسمعت توينا فسوبك عد أدباء رسول الله هاتهم يعني دنيا لاي فالله حقنا أن نقدر نزك سالة شوف تواضعته ياتو تواضعته صلى الله عليه وسلم إذن يا وكان النبي صلى الله عليه وسلم في التواضع بهولا انتنا حتى سيبر آكل كما أكل أبيد بارين دمي برا بلا الله برو إن لا كنت تنقف عند تنطلق البلاء إقرأ عندنا تفوان دنك تشيله ويأكل مكئيا ويأكل يعني جاسيا ويبان دبرنا آكل كما أكل أبيد بارين دمي راسا تشوزك إن جعلني عبدا كريما يتكبر باري أرجونا بدبر مينوس አይ ኮሩም ነበር ኮራትን ይከለክሉ ነበር በልኮራት የሚባል ነገር የኮራት ብሽጎር ወበኦፕሬሽን በጅብሪል ኦፕሬሽን ወጥቶላቸዋል ሐዱ ሸይጣን የኮራት የሚባለው የልቡ በሽታ ነው ከማቃለ ጀለው አላ ከዛ ይጥወላላ ኩል ቀልቢ ሙተከብር ጀባር ይላል እንደው አምባገነና ኩሩ በሆነ ሰው ልቦና ሁሉ እንደዚህ ያሽጋል ይላል إن في صدورهم إلا كبر منها إباشر لا يلم كرات إنجيلا سلسل كرات إنجيلا يلم ببشتان أيضا لا إيه بعالم على سبيشاليست يهودا كيبوش أياغنيو زمن سراش يهونا بستار أياغنيو بإذن نقر إنجيلا قرآن حديث كشريعة بمتاو إنجي بعالم على أياغنيو تم عابات عنه إذن إنجيلا أوبرشين هونو وطول الله جوال استاذ إذن إنجيلا أو كرات ميبانا ذلك إنقات استاذ هيتعانو لا يكونوا بل يتمازوا بعض الصبيان عندي أنس عندي ما تشون أبو عمير ميبا يا أبا عمير ما فعل النغير تأنيث تصغير النغر ميبا أمورا على نبوشكا يقول وف نقر وف بتينو يا أنس يا كادمات تشون دمو يتعاوت بنبر بلي جنته يوم من الأيام بجو يلم يا أمير يا أبا عمير ما فعل الهزار يا أبا عمير ما فعل النغير
أنت أبا عبيد غير من سرى وبالجملة نبي عليه الصلاة والسلام إمام المتواضعين إمام الخاشعين التنانس بك مجرشاو ነበሩ ኩራት የሚባል ነገር የነፍስያ ጣጣ ክብር የሚባል ነገር የለም ምክንያቱም ክብር የአላህ ባህሪ ነው ሲፈቱል ከማል الله جل وعلا وله الكبرياء في السماوات والارض በሰማይ ምድር ላይ ግርማና ሉዓላ ክብር ማለት ኩራት ትልቅና ልዕልና ያለው አላህ ብቻ ነው ይላል ለሌላው አይገባም وقال جل وعلا والله الذي لا اله الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الكامل في الكبر بكرات مولو كرات صفه كمال لله سبحانه وتعالى وصفه نقص للمخلوقين مطلقا لمخلوقات بلق ምንድነው የጉድለት ባህሪ ነው وفي الحديث عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر يتسبون دان يأكل ولبو كرات يالسو جنة أي قبام فقال يا رسول الله إن الرجل يحب أن تكون نعله حسنة وثوبه حسنا قال إن الله جميل يحب الجمال الكبر بطر الحق وغمط الناس تفقوا عليه እንግዲህ ትስቴ ጎንዳና ኩራት በሊጓለሰው ጀነታ ይገባል ብሎ ሲሉ ጊዜ አንድ ሰው ምን አላቸው እንግዲህ ሰውየው ጥሩ ልብስ ጥሩ ጫማ ወይም ጥሩ መኪና ሊሆን ይወዳል ይሄም ኩራት ነው ወይ አላቸው አላ አይማይደ አላህ ጀሚል ይጹብ ድንቅ ነው ይብል ጀማለ ቁንጂያ መቆነጃጀትን ይወዳል يزيد في الخلق ما يشاء من كثير علم بملكم فسروا وقيل يعني صوت الحسن طرو دمጽ በማለት يفسروት አለና ولا الكبر كبر ማለት በጥር ሐቅና ሊቀበልም ማለት دفعه ورده وعدم قبوله መገፍተርና አለመቀበል ነው ወገምጡና ሰዎች ዝቅ አርጎ ማየት አንዳንድ ሰው ዝቅ አርጎ ራሱን ትልቅ ያረጋል ያማክሰር ከሳራ ደግሞ ሸይጣን የሚገርመው በተለይ በሶስት አይነቶች ላይ ይፍልባቸዋል ባብላጫው በባለስልጣን ወደ ኢልም ጠጋ ባለ ሰውና በባለ ሀብት ሸይጣን ምንድነው ኮራ ብዙ ጊዜ ኮራ እነዚህ አካላት ጥቂቶች አሁን ዓሊም ሆኖ ማይኮራ ጥቂት ነው የዓሊም ሙተዋዲ ከማቶ 10 ካወጣህ ነው ያቃለ ብሎ ይላል በራሱ አይኪባል እቺ ሸይጣን ትልቅ መግቢያ ናት ወቀት በተመርኩ ዝቅ ሲል ነው በዓሊም መቃሙ ከፍ ሚለው ብዙ ጊዜ ዛሬ ተራው ደረሳ ዛሬ እኔ ደሰው መሰርኳችሁ ይላል ጭራሽ በቃ ራሱ አርሽ ረህማን ይጣይቆልልና አብሮት ያሉት ከአንሁም አብቃር እንደ ከብታያቸው هذا غرور والله هذا مدخل من مداخل الشيطان مغبيانه وفي الحديث عن ابي هريره رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه همزه يا شيطان ምንድነው ابدته موتا ما ሳበዱ ይላል ابدته ከሸይጣን ጋር ተያያዘ ነው كما قال جل وعلا يتخبط الشيطان من المسجد من همزه ونفخه الكبر ይላል የሆነ ይፍልበታል ትንሽ ቀራጭ አንተ ዓሊም ማን አለ አንተ ጋንተ በላይ ይላል በቃ ዝቅ እንዳይ ሐቅ እንዳይቀበል ከሌላ እንዳይቀበል ሌላ እንዳይከተል በቃ ነገሩ ሁሉ ማኡሪክ ኢላ ማአራ የኮራተኞች ቁንጮ ፍራውን እንዳለ ማኡሪክ ኢላ ማአራ እንዳራስን ይኪባል ይሳቀላል ብዙ ጊዜ እነዚህ አይነቶች ኮራት በተለይ በዓሊሙ በኢልሙ ዘንድ በተለይ ያው በኢልማና በኢልማ አረቢያ ትንሽ ያኮራል ኢልሙ በጣም የሆነ ትልቅ በቃ መሳሪያ ያዛይታችሁ እንደው አይደል የሆነ ውስጡ ላይ ያብጣል አይደል ማን አይደፍረ መሳሪያ ላይ ብሎ ስለሚል እንደዚህ አይነት የማኩራት ባህሪ አለው ስለሆነ ያው ኮራት እንግዲህ አንደኛ በዓሊሞች ኢላ መረሂመ ረቢ ኢላ መረሂመ የሆነ በቀሰውን ምንድነው ኢማሙ ሻፊ ወለውላ ኸሸቱ الرحمن رايت الناس كلهم عبيد ያልሳቸው ፈርደን ነው ማለት የአቡ ሐኒፋ ጓደኞች አሳብ አቡ ሐኒፋ ፉሳጮሌ ፐርፌክት ፉሳናቸው አሏቸው ኢማሙ ሻፊ ቁረሺ ናቸው በቋንቋ ቢበልጣቸው የለም እና ኢማሙ ሻፊ በቋንቋ ቁረሺ ነፈሲና ቢበልጣቸው የለም ሲላቸው ولو نشير بالعلماء يزري
لكنت اليوم أشعر من لبيدي ولولا خشية الرحمن ربي رأيت الناس كلهم عبيدي عاد በዑለማዎች ግጥም ማብዛት ደረጃ የሚቀንስ ባይሆን ኖሮ ለኮንቱ የውማ አሽዓረ ሚን ለቢድ ከለቢድ ረቢዓተ አልዓሚል የሚባል አንድ በጣም ገጣሚ ነበር ሽዕሩን ነቢ ገጥመውታል ደግፎታል አስተቀሪበት ቃላ ሻዒሩ كلمة نبيد على كل شيء ما خلا الله باطل وكل نعيم لا محالة زائل يلال لبيد ربيعة العامل ودا متوها نور وسيسا وكستنا سكا واستنا سالفا قد عامي نبر إلى صحابة وكيس الأموال قد عاميوش كارون نقدرون ونتنع يسلم بلا يعنولتنا كسو يبلغ قد عامي هو نبران كذا ولولا كشف الرحمن ربي ولولا كشف الرحمن ربي قتائم بارفرا رأيت الناس كلهم عبيدي ساتشو كن ادينا تشو سايو علام بارفرا اسكزا اسكبي ينبر قل إلا أنه اتشارا ما ترجو إلا اللهم سلسي يا عندنا كبر تسلل بيوتبا توادو بيكبدا تشو سبوش لو جربت تقيدو تدتا قجم تنس كتاب كردو كياندم كان أولو بيا قباكو ميت لو وكذلك سور عرش الرحمن لك عرش أسمع كثيرا من الناس مثل هذا الكلام وأرى منهم يا أنه بسبب كبزوج جراجة إيه قرات بيمان نجر كبات فتنانا بقى يموتك ملكتنا قبض مالك سماي ميدرس بسرعة جدير قد تتميتاينجي راسي ساقلا هيدا اللهم سيساقل تزدقل اللهم من تكبر وضعه الله كفارة تكاربار ومن تواضع رفعه الله ولذلك قال النبي صلى الله عليه وسلم وما تواضع عدو لله لا رفعه الله أن السوء تعلموا ذك أيضا الله كف بيعرقب إنجي نعم عندنا بعد العلم إلا من رحم ربي بعد العلم قرار إبازا إلا من رحم ربي دلو بعد تزوج وهذا مجرب إلا من رحم ربي حتى الله سوى قبل الله من أجل بمسوات الله ملان نمرت رجل الله بقى علي دلان يونا وچوما يبلان بيچوت الترابم الچگرم من العالم فقط شيخيوچ مس عالموچ مس گدن مينال ابزانياو شيخ الا مرد عالم سگلا لابتا مسگلا ما شاء الله لابتا مسگلا سبحان እንደኛ አይነት ሞኙ ዝም ብሎ ይናገራል በከብራ ያገኙ ሞኙ ጂኑ ገጠረኛ ቢጤ ለአብታ ያብታም ቅጥን አይጠርግም ወደ አብታም አይተሻሽም አሪፎች ቢልጦች يا زمنوت زمناوات ابتام ما شاء الله حجي يالو اقيداون ገንዘቡን በስሪጅ በሰብስ ዳይ በትግል المهم قرات ابتام ቅርብ ነገር ተናገሩ ሚስማማው ተናገር ይላል ብዙ ሼኮች ይቀጥራቸዋል ابتام በቃ ማውሪክ ለማራን መውሊድ አትንካ መውሊድ ይቻላል ጫትን ያሲን ተልቂት ዱዓ ደወለ ነገር ابتام ይወጣል شيخ قالوا له يا بربال بقى شيخ منوريا مسكين ስለዚህ ከላይ ወርተ ሽርክት አና ራምን ከከተ በተረክ ባንድ ከዳባሩ ተለበሲት ኢማሙ ባለ ሀብታሞች እንደ ከጭንቅላታቸው ቢፈልጣቸው አይኖርማ በሱ ቤት ማለት በሱ ቤት ወኢላ አርዝቅ ቢላህ ነበር ኢንሻአላ ኩያ ሀብታሞች ጥቂቶች እንጂ ቆራት ሀብታም ሆኖ ምስጥላ ያላበቀ استعرابت حتى بينجا كاماتو مسجد الله سوا يطفى من البعض يزيد በሰለፎች የሳባዎች ላይ አይደለም ወይም የተጋቦች ላይ ተጠቅላይ ሙባረክ ሀብታም ያና ሀብታም ነበር ይላል ስንት ሰው ይዞ ለሐጅ ነበር አብዱላህ ሙባረክ አልኩራሳን ሶስት ነገር ሰብስቦለታል ኢልምን ወራኢን ሀብትን ይላል وكذلك حتى للنسوية لنا ليس بن سعد المصري በዛም እንደነበሩ ዓሊሞች የኔ ብርና ተይደው አላህ ይጠይቃቸው አለ ቸግሯቸው የኔ ገንዘብ እንደፈለጋችሁ ካልወሰዳችሁ ነበር ወራ ጠንቃቃ ነበር ደግሞ ሁሉም ሰብስቦለት ነበር ይላል እንጂ ያው ናድር እንጂ ያው ሀብታም ብዙ ጊዜ ቆራጥ ነፍስ ያለችበት ያው አንዳንዴ ካልመሰለ ይቀበል አይችልም በራሱ አይዲያ ባል ሼኪዎች ለሱ የሚስማማው እንዲፈርድ ይፈልጋል ፍርድ እንዲሰጥ ይኸው ዛሬ ይሄ ነው ለዚህ ተብሎ አብታሞች ስሜታቸው ሀዋቸው ይሄ ቢድዓቸውን የሚገጥመው ሼኪ አሪፍ በሳል ማሻአላህ በቃ ለሀገር ያሰበ مثل ايه مبيعة والاخاوينة والاخوانجية
ما شاء الله لعبتا بيسمع ما مرقو مرقا كبار سيقدو زكو سيتو أجري جنة شركون قول كيلو عيقبا قبعون عيقبا عكا وستعلون شركا إذا كاكا حيلا إذا بس تارا قال باشا قنزبوات لا ستاقون ديانا سا إن الزيغة تودا جوشتا جندنيا إذا تسادابي ألا ينيا داوا إنتي مستادبينج آتل الله مثل هؤلاء الكذبة والخونة على كل حال ابتاب إلا من رحم ربي كرات بزيت على وتوعى إلا من رحم ربي أبتامونه ونجسي من هذا تفاضل الوراد نادر نورا بكا همش كمسكينوس كتعاوج كعدفتو موقع مقامات من نوم السيسة فلو قولك أي قواتا بتابوج مسكينوس فلو أول الناس بشتات لا تداركوا مسجد مسلم قبضوا يسقدموا انفعلوا وكنيسة ساعة أتمي على الفعل متكبر هذا المسكين كيف انتبطى ولا انتبيت الرصة أوله نطفة مدرة وآخره جيفة منتظرة وهو بينهما حامل العزيرين ما جمرا قبالج افترار مرينا ما درشا ابني قبال مشت تنبدا يا الله فدروا برسول كرما سيستوسر قبالج فما تسكابين كيف يتكبر من خرج من السبيلين على سبيل البصري وبالجملة نيكوروت عندنا الله فقط عربوش كانوا مستقر حتى موج عربوش بارزلتا سيجمر بارزلتا نمو هو يوم كراتي مسلا بارزلتا متبادو عنه تلاو توادو بهلوم عبران بالنزي دمو مبارزلتا مبار عبد وعلماء يا سلام نور على نور نو النزي بذكرات أسبابا مؤدية إلى الكبر والزحف وده قرآن ليادرس الكنادات جعلوا النزي سلسة إلى الشجر دون أو إذا نقدياو توازن نعمة لا توسد إلى نمات عالم ما المقعنيات نعمة بتنور من الناس توازن إذا قال الله جل وعلا تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا ولكن للمتقين يأتي الله يا أصوابات هدر بدنيا ما بدر قرط لا لما يقرأون القرآن إفانا ما يفلقون درجات الذين والعقل للمتقين الله جل وعلا تواضع بإسلام تملك بوتا عدو تواضع عدو سولو بكربوان سولو والدوان تواضع لله سولو بششبتان يا كبر بطعام يسطر إلا والله لا يكون مستكبرين العالم الله القرآن تنجوشن أي والله جوبت جنة أي قرام بلون النبي عليه الصلاة والسلام تنقوان وقال صلى الله عليه وسلم لا يزال الرجل يذهب بنفسه مذهب الجبارين حتى يصيبه ما أصابهم أو كما قال صلى الله عليه وسلم هذا السبب الذي أبقى الكروش بكروش عينات مقرات كمقرات يوقدم بالنزار الله يا ولدوا بلاء سيردبت وعن ابي هريره رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال بينما رجل يمشي ممشط راسه يجر يعني ازاره وهو يتبختر في مشيته اذ خسف الله به فهو يتجلجل الى يوم القيامه كما قال صلى الله عليه وسلم አንድ ሰው ነበር በበኒ እስራኤል ጸጉር አበጥሮ ሽብር ለብሶ ሲቀናጣ ሲኮራ ሲሸልል እንደዛ የሄደ ባለበት መሬት ዋጠችው በየቀኑ ነው የማነው ቃሩን ነው ይላል فخسفنا به وبداره أرضنا وقال صلى الله عليه وسلم يحشر المتكبرون يوم القيامة أمثال الدر الذي كراتيوች يوم القيامة تين ويندم كندان مستوي كسكسال يأتيم الحوان من كل سوف يقعد وردت مقابات علينا تواضع تقبل قرات يتعلم من البات ولد كيزي كنت متقنسي باولا يتعلم ما تخلي ولد كيزي كانوا لبسكتا عندنا بصدقة إنديك بصدقة كسرت عليك يسرت على تلك عرقتها تلك عليه إندا سرت على جنب الزلالة إيه تروم مكينا سرتاو بلا من مصادق الدائمة يسرتاو تلك بلا وده ليلا وسوده وجوز إندات كبير داية بصدقة كيسي ليلا استابوا بطور ميدا كافر لما نادت كهونا يتشالا للا كما فعل النبي يوم هنين أنا النبي لا كذب أنا النبي المطلب عنه خلاص انجدي أفوقهم تلك نتاجونهم تنابروا لا
وكذلك فعل سلم الأكوع يعني كلها على من الأكوع واليوم يوم القبيلة سلم الأكوع بيقال بطعم الرواج نبرنا مثلا تنعد شامبيونا بيقال بدربالنا وده 450 كيلو متر كمكاس كمدينة يروق سنت سراويت بيتشاو كان دقر ياسدد يابارر بدر ما يدرسبن نبرنا حتى شهد له النبي صلى الله عليه وسلم كان خير فرساننا اليوم أبو قتادة وخير رجالتنا سلمة بن الأكوع بلو النبي صلى الله عليه وسلم يا كلها ثلاث يا برر بطور وبعلي أكوعنك واليوم قلت جيروس ميال كوبات نقر ميال كوبات كأنه يدبر عليه كوراتنا بطور بيدا شكرين له كافر كمان نادر وكذلك كما فعل علي يوم خيبر أنا الذي سمت أمي حيدرة كليس طابات كريه المنظر إلى آخر ما قال وفيكم بالخير كيد السندر وفيكم بالسيف كيد السندر إلى أنا الذي سمت أمي حيدرة إلى الناس حيدر إلى حيدر مالك ينبص على قبل ليس من وطال حيدر من وطال أن وفيكم بالسائي وسيف دعنه الله تترسات جوالا كيد السندر سندر بنتبا سيديانا برج كيد بذكك سف نبر إلى لم السعادة يضرب المثل بها في استيفاء الخير سايسوي مسرات وموتو سفرو لمكفل مثالة الدرجة على سمواتوش مثالة درجواتها عند الزابلو آدولا بطور بيدا جبريل لهم وكما قال كريم الأسدي خذها وأنا الغلام الغفاري بلو والله وكما قال أبو دجانة يوم أهد سماك المخرشة ابن رويز الأنصاري رضي الله عنه يوم أهد صاحب الإمامة الحمراء يقعي شاش بعد بيت بقيادة قام يلتت نبر يا وقد قال النبي صلى الله عليه وسلم يوم أهد وأخذ سيف فقال من يأخذ هذا يوم أهد نبي السيف قلت إيه السيف في زمانا إليه كذا من يأخذ بحقيا بعد ما بيه سيف بكبر إيمانا فأهجم القوم توقفوا زمان فقال أبو دجان أنا إليه بلو فأخذه ففلق به حام المشركين يمشكون الجلات شرك كتبتنا وبينما هو يضرب يمينا وشمالا ويقطع رؤوسا ويندرها عنقتون يتلقصا يترقفا يتردوا هند بنت وطبع بقالت ليلة سين لك ليلة عند سين لا يمكن يا نبي يسطون سيف سيزل قدربة بلو يجون نسالات كذا يشلل بطور بيداك عيشة شسرو يشلل يلعن من الآن إن امرؤ أهدني خليلي إذ نحن بالسفينة النخيل لا أقعد الدهر في الكيون أضرب بسيف الله ورسوله إني سوني يا الله ولا تجاك على قبلني كترارو تيج إن ماتيم كسرابي توانا ودهارا دارك كمت والله أنا ورسول سيف إندي سيف نبي من عروسي شنقيته إنها مشية كذبوتا وجه بتهون نورو الله يتعلاف نبر بدو قالوا تلا እንግዲህ ያው ቆራት በንግግር ይገኛል ስትሉ ራስን የማፍራት ቃላት በአካሄድ ይገኛል በአሰራር ይገኛል በተለያየ መልክ ይገኛል በጥቂቱ ቆራት ተገቢ አይደለም ተዋዱዕ ሙተዋዲዕ የሆነ ሰው አላህ ደረጃው ከፍ አድርጓል ማንም አይመቃኘው ኒዕማ ነው ጀነትንም ለሙተዋዲዖች ነው አላህ ያዘጋጃል አላህ የሚያምን ሰዎች ያው ተዋዱ አንሳቸው ናቸው ሱናን ሊቀበል የሚሉ ሰዎች تواضع النساء في صحيح مسلم من حديث أبي مسلم سلمة الأكوع الأنصار رضي الله عنه قال أكل عند النبي صلى الله عليه وسلم رجل بشماله فقال النبي صلى الله عليه وسلم كل بيمينك فقال أستطيع فقال النبي صلى الله عليه وسلم لا استطعت قال الراوي فما رفعها إلى فيه رواه مسلم عند سوي النبي عليه الصلاة والسلام بقرأ وقال بقني بلالوس عن شنو معناته الله يسجدها لك خلاص يجوز هذا الشيء وده سلام كما رفع التركيب كما أنا إيه تازه خلاص قدر بينورا شكره لك جرا جرا كان يجو
ما يسار ما يقلقل كوا بقرا وزنا بس قرات كالكيلونا ده بقرا مبلغ ناسو تشبه بالكفار والشيطان نو كذلك قرات بزوج ايتاج الدور يا بقرا تكم ايتاج الدور بزوج الجنس او بقرا دي بزوج كافر تشبه مالبط قرات مسلم بقنينا ابزاجا قران او قنينا واصحاب الجنه اصحاب اليمين هي شريعه قران سبيت صاحو بقني جنة سو قنينا ميغبوت سيتاكل بقني ነው مسجد بقني ግሬስ ነው وهكذا اذا እንግዲህ ያው ተዋዱ የሚባለው የተጀላ بشتى الصور በተለያየ መልክ ይገለጻል حتى ይሄው ቀሚስ ሱሪ ሽርጥ ዝከማድረግ ቆራጥ ነው كما في سنن الترمذي عن النبي صلى الله عليه وسلم قال إياك والاستبالة فإنها من المخيلة شرط ويسوني قميصين كترجمتنيت أسان ذكرت الرأس قراش وعن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما أسفل من الإزار ما أسفل على الكعبين من الإزار ففي النار كشرط إسكا ترجمتني زكيالو يسعت نوار مكناتهم قرات نوينا قرات بوزو مرك يገኛል ስለዚህ ያው የቁራት ተቃራኒ ተዋዱዕ ነው በተዋዱዕ ደረጃ ከፍ ይላል በቁራት ደግሞ ዝቅ ይላል ይዋረዳል ይሄው ቁራተኞችን ለአላህ ተታዘዙ እነ ፍርዓውን አያችሁ አልበሰሁ الله ايش ثوب المذلة والهوان وجعله من اهل النيران እንግዲህ ያው ፍርዓውን በጣም ኮርቶ ነበር انا ربكم الاعلى يا ملائكه ከፍተኛ ጌታችን ነኝ ما علمت لكم من اله غيري كان يوم املاك لا تلاجوا معه لئن اتخذت اله غيري لا جرى من المسجونين كان لا املاك بتذكرون وانا بيتكم من تفرون تدرج على بالوعد انا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين فرعون شلل إلى البيض جبت لا يتنستوينا لأنه يجبت ركسنا يتعلن يدل منهم الجب دمو عباي نايل كنيسر كني قزار تفسر منهم ታዲያ እኔን የሚሻለው ወይ ኮልታፋ መናገር ማይችል ሙሳ ነው ይበልጣው ቢሉ ይሻላል ማኡሪኩም ኢላ ማ አራ ወማ ذك الا سبيل الرشاد እኔ የሚያየው الرأي رأي بس وما ذك سبيل الرشاد ما نفق وما انه ليس برشيد وما انه فرعون برشيد وبالجمله يا فرعون قرطو رب الله يسلمت وهذا يزقزق الله يزاوس يعدافع وهكذا أبو جهل شديد نبر أنا أعز من مشى بين لابتيها بمكة ولدت تراوش مكاكل كهيده اللو يلاك أن ولا إذن يجبلو يشللنا يتكنات على بر بيت أنا توجي جدر رقمو أنا بإغذني بار ابن عمرو الجامو الجمهي ابن أفراد سيوه كانا توجد يوم بدر الزالة يزر الروتي لابتر شرانقتو قرطو عبد الله المسؤول عن الطاوخرات سبحان الله በዱንያም አላህ ወረዳቸው ይላል የቆራስ ሰዎች ብዙ መናገር ይቻላል የሚቆሩ ግፍ የሚሰሩ አካላት አላህ በዱንያ ማዋረዳቸዋል በአኺራ ማዋረዳቸዋል ቆራት ያላህ አልኢዙ ኢዛሪ والكبرياء ردائي فمن نازعني واحدا منهما عذبته في نار إذ يريد من بحرياته لو عند شارنا عند قابلنا الدفور عيدا الملازم صفة ملازمة لي يلي بحرينه فالنزي يتقاجد ساعتين أسقطان باتكين لا تتكبر على خلق الله باسم امرئ من الشر أن يحقر أخاه لسولج لو انجلب قال وندمو ذكار ما يتنا سلونا وندمو ذكار قاتي بسبوية عندنا بناتو بكورا من العجب باباتو من العجب ومن أعجب العجب أجاب بابات الناتو بناتو يا سنتو ترجع سنتو قد ولا توالى جلد بناتو بكورا باباتو بكورا عندنا بمستو بكورا عندنا بابات دنيا بكورا عندنا بعدرو سو بكورا لا أرتي كورا وانبر سيرت راسلة تسكان كديلة توالى دالا إشارة شكرين لبتنانس يكسر بمتنا أتكسر بمقرأ
በመሃል ግን ከስራለት ይወርዳል በባዲ የተፈሰና ተሰቀላ ወረቱን ይዞ ወደ መሬት ይወርዳል ሱብሃንአላህ ይሄው አስፈለሳም ያወርዳቸው ክሩዎቹን ነው متواضعون على عليين كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون لا كلا إن كتاب الفجار في سجين وما أدراك ما سجين هو أرض السابق كتنياو كمري سبعتنياو درجات يا يكفروج منور يعزان سبحان الله شوة الإيمان سلوة القرآن بطام لقانا أتكرا ليتنيا بالله خلق أتكرا بسرعات لسوي حقاته طبق شريعة ببيها مرت تواز يسيبان يا راس ماننت الراكس على بعض تيدل سلوى إرد مطبق بميل سم كبر مطبق ماسكبر بميل سم سوتش يا وطامي قرآن وطام راسات جون الله وجل شكو وطامي يسبني بورات جوني رسول الله قال لكن أيضا يسبني بمثلا يا وقع تككلنا يتردى ያላ ትልቅነትን ያወቀ በቁርአን ያለበት መዘተረዳ በተዋሉ ያለው ኒዕማና ጸጋን ያወቀ አይቆራ ነዑዙ ቢላሂ ሚን አልኪብሪ والفخر والعجب والرياء والسمعة والعنانية وأمراض القلوب إنه جواد كريم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه